اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اسلام آباد ۾ دهشتگردي عدالت ٻاهران خودڪش ڌماڪو، 12 ڄڻا شهيد، 20 کان وڌيڪ زخمي. جي 11 ۾ عدالت ٻاهران آپگهاتي بمبار پاڻ کي گاڏي سميت ڌماڪي سان اڏائي ڇڏيو. حملي ۾ شهيد ٿيلن جا لاش زخمي اسپتال منتقل، علائقي کي فورسز جو ڪڙو، جوڊيشل ڪامپليڪس ۾ موجود ججن کي سخت سيڪيورٽي ۾ روانو ڪيو ويو. گهرو وزير ۽ آء جي اسلام آباد ڌماڪي واري هنڌ پهتا، ڌماڪي جي جاچ شروع. پوليس ذريعن جو چوڻ آهي ته ڌماڪي ۾ ڀارتي اسپانسرڊ افغانستان جي پروڪسي فتنه الخوارج ملوث آهي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته افغانستان کي سمجهڻو پوندو ته ٽي ٽي پي جي حمايت سان امن قائم نه ٿيندو، پاڪستان ڪيترائي ڀيرا امن دشمن ڪارروائين کي منهن ڏنو آهي، هٿياربند فوج هر ڀيري دشمن جي ارادن کي ناڪام بڻايو. اسلام آباد ۾ بين پارلياماني اسپيڪرز ڪانفرنس کي خطاب ڪندي وزيراعظم وڌيڪ چيو آهي ته امن استحڪام ئي پائيدار ترقي جو بنياد آهي، سڄي دنيا ۾ جاري تڪرارن امن جي حمايت کي اجاگر ڪيو آهي، اسان هميشه استحڪام ۽ وطن جي دفاع جي عزم جو اظهار ڪيو آهي. سينيٽ کانپوء قومي اسيمبلي ۾ به ستاويهين ترميم جو بل پيش، اسپيڪر اياز صادق جي صدارت هيٺ اجلاس، قانون واري وزير اعظم نذير تارڙ بل ايوان ۾ پيش ڪيو، اپوزيشن جو گوٽ، نعريبازي، قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته سڄي دنيا ۾ آئيني ماپن کي آئيني عدالت ڏسندي آهي، سوموٽو ذريعي ملڪ جي معاشي نظام کي ويهاريو ويو، اداڪارن جو ڪيس هجي يا ڪسٽم جو، پاڻمرادو نوٽيس ورتو پئي ويو، بل ۾ سوموٽو جو اختيار ختم ڪيو ويو آهي، ڪميشن کي اختيار هوندو ته فيصلو ڪري ۽ ججن جون بدليون ڪري، صوبن جا معاملا ۽ آئيني معاملا هاڻي آئيني عدالت ڏسندي. مخالف ڌر ستاويهين ترميم کي رد ڪري ڇڏيو. P T I chairman barrister Gohar چيو آهي ته اڄ جمهوريت جي سوڳ جو ڏينهن آهي، ستاويهين ترميم آڻي آئين کي دفن ڪيو پيو وڃي. قومي اسيمبلي ۾ ڳالهائيندي بئريسٽر گوهر وڌيڪ چيو آهي ته آئين سان بي ماني ڪئي پئي وڃي، ڪوشش هوندي ته انهن کي قانون جي ڪٽهڙي ۾ آڻيون. نواز ليگ جو سينيٽر ۽ سينيئر سياستدان عرفان صديقي لاڏاڻو ڪري ويو. عرفان صديقي بيمار ۽ ٻن هفتن کان اسلام آباد جي اسپتال ۾ داخل هو. علاج دوران سندس ساهه جي تند ٽٽي پئي. صدر، وزيراعظم، سينيٽ چيئرمين، نواز ليگ سربراهه ۽ ٻيا ٻين پاران عرفان صديقي جي ڏاڏاڻي تي ڏک جو اظهار. چڪ ويجهو عورت ڏير هٿان ڪاري الزام هيٺ بيدردي سان قتل، ڳوٺ هوران شھر ۾ جوابدار پنهنجي ڀاڄائي گوري شھر کي بندوق جا فائر ڪري قتل ڪري ڇڏيو. رستم پوليس پهچي عورت جو لاش تحويل ۾ ورتو، پوسٽ مارٽم بعد وارثن حوالي. ذريعن موجب ٽي ڏينهن اڳ عورت مٿان برادري جي نوجوان سان ڪاري جو الزام مڙهيو ويو هو. شهدادپور ۾ پوليس گرفتار پرائمري استاد کي تشدد ڪري ماري ڇڏيو، واقعي خلاف سوين ماڻهن جو ڌرڻو، پرائمري ماستر کان ڀتو گهرڻ جي الزام هيٺ پوليس استاد ڄام عزيز جاکرو کي گهران کنڀي وئي هئي، استاد حراست دوران تشدد ۾ فوت، اهلڪار لاش لاوارث حالت ۾ اسپتال ۾ ڇڏي کسڪي ويا. واقعي خلاف وارث استاد ۽ شهري روڊن تي نڪري آيا، هالا چوڪ تي ڌرڻو، D I G ۽ S S P notice ورتو، S H O Ghulam Shabbir Dilwani ۽ ٽي اهلڪار معطل، واقعي جو ڪيس داخل نه ٿيو، ملوث اهلڪارن جي گرفتاري لاء گهرن تي ڇاپا. سنڌ ايڪشن ڪاميٽي جي سڏ تي ستاويهين ترميم خلاف احتجاجي مظاهرا، سانگهڙ، عمرڪوٽ، دادو، لاڙڪاڻو، سن، تنگواڻي ورڪشاپ ۽ ٻين شهرن ۾ احتجاج ڪيو ويو. اڳواڻن چيو آهي ته ستاويهين آئيني ترميم ڪارو قانون آهي جنهن کي عوام رد ڪري ٿو، صوبي جي وسيلن تي قبضو ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو.